بيان حضرت مولانا محمد قاسم سومرو صاحب ڪنڊياري وارا. موضوع آهي توبه بمقام سٽيزن ڪالوني قاسم آباد حيدرآباد سال 2009. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم عليه بعدد كل معلوم لك دائما أبدا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبؤولتهن أو آبائهن أو آباء بؤولتهن أو أبنائهن أو أبناء بؤولتهن أو أبناء بؤولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون صدق الله العظيم صلاة شريف اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم عليه بعدد كل معلوم لك دائما ابدا ڀائرو اڳئين مهيني ۾ سورة نور جي هڪ ٻه آيت مون تلاوت ڪئي، جنهن ۾ مردن کي پارت ڪئي وئي ته توهان پنهنجي نظرن جي حفاظت ڪيو، جاڏي ڏسڻ جائز آ اوڏانهن ڏسو، جاڏي ڏسڻ ناجائز آ اوڏانهن نه نهاريو. حياء آ، حياء سيکاري ٿو. گهرو مسائل آهن. شاهه ولي الله محدث دهلوي لکيو آ ته قرآن ۾ تدبير منزل جو موضوع آ. گهر ۾ ڪيئن رهجي ۽ اهي موضوع انسانن جي لاء ئي هن. منهنجا ڀائرو هتي آهي عورتن جي لاء حڪم هن آيت ۾ ڏکڙيو موضوع آهي ڇو ته اسان شهري ماڻهو آزاديء تي هري ويا آهيون پر رب جو ڪلام بدلبو ڪو نه ڪو زمانو بدلجي سگهي ٿو رسم و رواج اسان جا بدلجي سگهن ٿا پر قرآن نه بدلا جائي گا. قرآن تبديل نه ٿيندو، کڻي قيامت تائين اچي وڃي قصو پر اها تبديل نه ٿيندو. ۽ هي به توهان کي ٻڌائي ڇڏيان ته واعظ جيڪو هتي ٿئي ٿو درس مون وٽ بنديء ۾ لکجي ٿو، وري انشاء الله تعاليٰ ٽي سال انهي کي دهرائڻو ناهي. ٽن سالن کان پوء وري ڀيرو ڏياربو. ته جيئن ياد پوي، باقي ٽن سالن تائين وري انهي کي وارو نه ايندو. تنهنجي ڪري دوا ڪڙي آ، توهان ڌيان سان ٻڌي ويندؤ. الله سائين عمل جي توفيق عطا فرمائي. فرمايو الله سائين وقل للمؤمنات، اي نبي اڪرم صلي الله عليه وسلم هاڻي مؤمن نياڻين کي چئو، جن ايمان آندو آ، ڪلمو قبوليو آ، انهن کي حڪم ڪر، يغضضن من ابصارهن ته اهي به پنهنجون نظرون هيٺ ڪن. اوڏهين ڏسن جاڏي ڏسڻ جائز آ، جاڏي ڏسڻ جائز ڪونهي اوڏهين نه نهارن. امام قرطبي رحمة الله عليه اٺين صدي هجريء جو عالم آ، اڄ کان 700 سال اڳ جو آ. انهي تفسير ۾ لکيو آ ته آخرڪار ائين ڇو آ جو نماز ۾ مردن عورتن کي گڏيل حڪم آ، روزن ۾ مردن عورتن جي لاء گڏيل آ ته ڪتب عليڪم الصيام ۽ زڪوات جي لاء گڏيل آ ته آتوا الزڪوات. هتي ستر ۽ حياء جي پردي جي لحاظ سان وري رب سائين مردن کي ڌار حڪم ڪيو آهي، ماين کي ڌار حڪم ڪيو آهي. ڇا جي ڪري؟ امام قرطبي رحمة الله عليه وڏو عالم آهي، ويهن جلدن ۾ ان جو تفسير آهي. لکي ٿو، هن ڪري جو بڇڙائيء جي ابتدا شروعات ماين کان ٿيندي آهي. اهي خشيت ڪنديون آهن. شروع اهڙو ٿيندو مرد کي جرئت ناهي. ڪجهه ڏينهن ٿيا چڪ جي شهر منجهان خبر ڇپي ته واڻين کي ٻن الاء ٽن کي ڊاڪٽرن کي قتل ڪيائون ڇو ته انهي مسلمان ڇوڪرين سان ڇوڪريء سان ڪشٽ ڪئي. منهنجا ڀائرؤ! جڏهن مان اها خبر پڙهي مون چيو ته واڻيي جي پٽ کي طاقت ناهي جو ڪنهن مسلمان نياڻي ڏي رڳو نهاري سگهي. اهڙي ملڪ ۾ رهي ٿو. خاص ڪري چڪ وارو علائقو اهڙو ٻروچاڻو علائقو آ. جتي جرئت ئي هن کي ڪانهي ڪا جو نياڻيء سان نهاري سگهي. پر اهي ڇوريون اسان جون آزاد موبائلون هٿن ۾ اهي ٿيون ڳالهائن، اهي ٿيون اڳرائي ڪن. مون کي مولانا جي ڳالهه دل سان لڳي امام قرطبيء جي. هاڻي ته رب ڇا ٿو فرمائي؟ مؤمنياڻين کي چئو يغضضن من ابصارهن پنهنجي نظرن کي حفاظت ڪن. ائين نه هجي جو برقعو پائي پوء وري نهاريندي وڃي هيڏي هوڏي ته هي فلاڻو آهي فلاڻو آهي. اتي پنهنجي نظرن کي هيٺ ڪري رک. ويحفظن فروجهن ۽ پنهنجي حياء جي حفاظت ڪن. ذلک ازڪي لهم قل للمؤمنات يغضضن من ابصارهن ويحفظن فروجهن پنهنجي حياء جي حفاظت ڪن. ولا يبدين زينتهن الا ما ظهر منها پنهنجي زينت ظاهر نه ڪن. مان اڳئين دفعي به ڪجهه مختصر سمجهايو هو، زينت ظاهر نه ڪن. هاڻي ڪي ڪي ٽي ويء تي اچن ٿا، چون ٿا ته منهن جو پردو ڪونهي دين ۾. الله اڪبر هي ته خدا ٿو فرمائي ته زينت نه ڏيکارين. زينت آهي ئي منهن ۾. سڄو ميڪ اپ، سونهن، اهو سڀ ڪجهه حسن آهي ئي منهن ۾. اکيون منهن ۾، نڪ منهن ۾، چپ منهن ۾، هر شيء رب رکي منهن ۾ آ. ميڪ اپ منهن جو ٿيندو آ ۽ منهن جي کولين ته باقي ٺوٺيون لڪائن ڇا؟ باقي ڇا ڪن گوڏا لڪائي ڇا ڪن؟ منهن ڪيئن ٿو کولي سگهجي؟ اها زينت آ. زينت رڳو ڏسو هڪڙي اک ۾ ڪنهن کي ڦلو آ ته سڄو حسن موڪلائي ٿو وڃي. ها رڳو رنگ ٿورو منهن جو ڪارڙو آ. ته حسن موڪلائي ٿو وڃي. قرآن سڌو سوچي ٿو ته پنهنجي زينت ظاهر نه ڪن. نه ڪنديون ظاهر، منهن ڇو ظاهر ڪنديون؟ منهنجا ڀائرؤ! مان مثال به ڏيان. حضور اڪرم صلي الله عليه وسلم جن وٽ ٻه گهر واريون ويٺيون هيون. بي بي ام سلمه ۽ بي بي ميمونه آهي غالباً. ٻئي گهر واريون ويٺيون هيون. ايتري ۾ حضرت عبدالله بن ام مڪتوم جيڪو نابين صحابي آهي. ڪير آ؟ بي بي خديجة الڪبريٰ جي مامي جو پٽ آ. مائٽ به ٿي پيو. بي بي خديجة الڪبريٰ حضور جن جي گهر واري آ. مامي جو پٽ آ. پر حضور جن سان ملاقات لاء اجازت گهريائين. اچان؟ ته حضور جن ٻنهي گهر وارين کي فرمايو، قوما عني، اٿي وڃو منهنجو مهمان ٿو اچي. ته بي بي سلميٰ حضور جن جي گهر واري ام المومنين انهي عرض ڪيس، هو اعميٰ. او نابينا! اسان کي ڏسي نه سگهندو. حضور جن فرمايو، لست ما عمياوان پر توهان ته نابين ڪونهو نه. توهان جي ته نظر پوندي نه. اٿي وڃو هتان گهر وڃو هليو. هي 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 ته امڙيون هن جنهن کي قرآن ٿو چئي ام امهات المومنين مؤمنن جون امڙيون هن. پر حضرت عبدالله بن مڪتوم نابين صحابيء کي پنهنجي گهر وارن کي حضور جن ڏسڻ نه ٿا ڏين پيا. ٻئي ڪنهن کي موڪل ملندي. هلو. بيبين سڳورين کي ڪپڙا پاتل هوندا ڪي نه؟ منهن کليل هو نه؟ ٻيو ڇا کليل هو؟ انهي کان به حضور جن ڍڪيو هو نه ته توهان گهر هليون وڃو، نه هتي ويهو. منهن جو ستر ڪيئن ڪونهي؟ اها ته عقل جي ابتڙ ڳالهه آهي، دين جو ابتڙ آهي. ٻي جاء تي رب فرمايو آهي، يدنين عليهن من جلابيبهن. قرآن شريف ۾ آهي، گهڻو ڪري سوره احزاب آهي. ته پنهنجي مٿان پردو برقعو پايو ته جيئن منهن نه کلي، منهن نه ڏيکارجي. رب ٿو فرمائي، لا يبدين زينتهن الا ما ظهر منها مجبوري ٿي پوي، ڏاٺ ڪڍائڻي آ، دوا وٺڻي آ، زخم ٿي ويو آ، اهڙي قسم سان مجبوريء جي حالت ۾ منهن کولي سگهجي ٿو. ورنه ته پنهنجي زينت ظاهر نه ڪنديون. فرمائي ٿو، وليضربن بخمرهن علي جيوبهن، هي وري نئون مسئلو ٻڌي ڇڏيو. مائيء جي لاء رب ٿو فرمائي، خمر جمع آهي خمار جو، خمار معنيٰ رئو، لٽو، پوتي، فوطه، پوتي سنڌيء ۾ ٿا چئون، عربيء ۾ آهي فوطه، فوطه مان پوتي ٿي ويو آهي، فوطي ٿي ويو، پوتي ٿي ويو، اکر ٺهيو ئي عربيء منجهان. رئو، پوتي، پنهنجي ارهه تان نه لاهيندي. خمرهن، خمار، رئو، عليٰ جيوبهن. پنهنجي جيب چئبو آهي هن بريء کي، هي ڪپڙي جي بري، انهيء جي مٿان لٽو رکندي. ابي جي سامهون به لٽو نه لاهيندي ارهه تان، پٽ جي سامهون به نه لاهيندي، ڀاء جي سامهون به نه لاهيندي. مڙس کان سوا ٻين جي روبرو لٽو هوندس، مٿو به ڍڪيل هوندس، مڙس کان سوا ٻين جي آڏو ڀلي مٽ هجي، مائٽ هجي، ابو هجي، ادو هجي، ارهه تي لٽو هوندو. ۽ مٿو به ڍڪيل هوندو. عربن جا پنهنجا پهاڪا آهن. مان هڪڙو عرب رسالو گهرائيندا هئاسون اڳي جام گهڻا گهرائيندو هوس اڄ به جلد ٻڌا پيا آهن. عجيب هڪڙو لطيفو پڙهيم. لکيو ته مائي ماني پچائي ۽ گهر ۾ مڙس ۽ مائي پيا زال پيا رهن. مائي چيو ته اچ ماني کائون. چيو ها ٺيڪ آ رک ماني. ماني رکيائون. زال کي چيائين ته هاڻي پوتي لاهي رک، مٿو اگهاڙو ڪر. ٺيڪ آ، لاٿي. هاڻي پڙهه بسم الله. بسم الله پڙهي ته مائيء چيو ته ڇو ڀلا؟ لٽو ٿو لهرائين، وري بسم الله ٿو پڙهائين. چيائين ته مائي مٿو اگهاڙو ڪندي آ ته ملائڪ رحمت جا ڀڄي ويندا آهن ۽ جڏهن بسم الله پڙهبي آ ته جنڙا شيطانڙا ڀڄي ويندا آهن. مانيء تي رش چڱي ڪانهي رڳو تون مان ٻه ڄڻا هجون. هي رش چڱي ڪانهي ڪا هنن جي. هتي به رب ائين ٿو فرمائي، لا يبدين زينتهن الا بخمرهن علي جيوبهن پنهنجي ارهه جي مٿون لٽو لازماً رکن. ٻڌائڻ اسان جو ڪم آ، معنيٰ نه چئن عورتن عمل ڪيو، پنجن عمل ڪيو نه، اسان جي محنت سجائي آ ۽ ٿئي ٿو عمل. ڇا ٿو فرمائي اڳتي؟ ولا يبدين زينتهن الا لبعولتهن هاڻي ڏهه مائٽ الله تعاليٰ ڳڻي ٿو ٻڌائي ته انهن ڏهن مائٽن کان ستر ڪونهي ڪو مائيء کي منهن کوليندي ڏهن مائٽن جي سامهون باقي ٻين سڀني کان پردو اٿس. مون کي حيرت لڳي جڏهن مان هيء آيت پڙهي. مون چيو ته قرآن شريف ۾ نماز جو حڪم آهي ته نماز پڙهو پر رڪعتون پوري قرآن ۾ لکيل ڪونهن. ته گهڻيون پڙهجن سومهاڻيء جون، گهڻيون سانجهيء جون، گهڻيون ٽيپاريء جون، پوري قرآن ۾ رڪعتون لکيل ڪونهن، عالم ويٺا آهن. زڪوات جو حڪم ڪيائين ته زڪوات ڏيو، پر ڪيتري ڏيو، 40 پتي پوري قرآن ۾ ڪونهي. مان به ڇهون دفعو درس رڳو ڪنڊياري ۾ پيو ٿو ڏيان، پوري قرآن ۾ اهو لکيل ڪونهي ته 40 پتي ڏيو. عالم پاڻهي ٻڌائيندا، مولوي پاڻهي رڪعتون سيکاريندن. حج جو قرآن ۾ حڪم آهي پر احڪام ڪونهن. روزي جو حڪم قرآن ۾ آهي مسائل ڪونهن. هتي ستر پردي ۾ وري الله سائين مردن جا مائٽن جا نالا به کنيا. انهن مردن کان ستر مائيء کي ڪونهي ٻين سڀني کان ستر اٿس. ڪمال ٿي ويو نه ڇيهه ٿي ويو ڇو ته متان هيرا ڦيري ڪن مولوي تنهن جي ڪري رب سائين پاڻ ذمو کنيو آهي ته مان ٿو ٻڌايانو. ته هنن مائٽن کان ستر نه ڪندي ٻين کان ڪندي. هاڻي 10 مائٽ ٻڌي وڃون ڇا ٿو چئي قرآن سورة نور آ فرمائي ٿو لا يبدين زينتهن الا لبعولتهن زينت ظاهر نه ڪن مگر پنهنجي مڙس جي آڏو بول بعل معنيٰ مڙس مڙس جي آڏو انهي جي آڏو قرآن ۾ بعل ٻي جاء تي به آهي. الياس عليه السلام جي بيان ۾ آهي، تتخذ بعلا و ڇڏيو سڏيو ٿا بت بعل کي، ڇو ته هو جيئن نه اسان وٽ هوندا ته نر تي ٿا وڃون نر جي چونڪي ته هنن وٽ به ائين هو بعل بت نر چوندا ها انهي کي. ته رب ٿو فرمائي پيو بعولت هن پنهنجي مڙس کان ستر مائيء کي ڪونهي، ملڪيت ئي انهي جي آهي ۽ اسان وٽ وري ابتو ڪم ڪيئن آهي؟ سائين مولانا عيسيٰ صاحب سمون فرمائيندو آهي نه. هي ته موويء وارو ايندو ته ماء ئي چوندي ڪنوار کي ته امڙ منهڙو کولي ويهه ته هي مووي ڀري تصوير ڪڍي ۽ جي مڙس ايندو ملڻ زال وٽ پهرين رات ته چوندس 500 رپيا رک پوء منهن ڏس. مڙس 500 رکي ۽ هو مفت ۾ ماء پئي چوندي ته منهن کولي جهل. پر عيسيٰ صاحب ته وري مذاق به ڪندو آهي، پوء چوندو آهي ته واهه ڀاڳ تنهنجا موئيء وارا، تنهنجا ڀاڳ، مفت ۾ پيو ٿو ديدارڙا ڪرين. ته منهنجا ڀائر، اهو ڏوهه آهي، سخت ڏوهه آهي، گناهه آهي ڏاڍو. ته رب ٿو فرمائي، الا لبعولتهن، مڙس کان مائيء کي ستر ڪونهي. ٻيو، او آبائهن، بابي کان به ستر ڪونهي. ابو ابو آ، ان جو ڪيئن ستر ٿيندو؟ او آباء بعولتهن، مڙس جو ابو معنيٰ سهرو، سهري کان به ستر ڪونهي. ڳڻيندا وڃجو، ٽي ٿيا. چوٿون، ابنائهن، پٽ کان ستر ڪونهي. ٻچو آ، ان کان ستر ڪونهي. او ابناء بعولتهن، مڙس جا پٽ، ٻين ماين مان، ٻين زالن مان، اهي به پنهنجا ٻچا ٿيا، ستر انهن کان ڪونهي. او اخوانهن، ادا، ڀائر، سڳا، پيئتا، مائتا، ڀاء ته ٿيو نه، انهن کان ستر ڪونهي. او بني اخوانهن، ڀائرن جا پٽ، ڇا ٿيا؟ ڀائٽيا، انهن کان به ستر ڪونهي. اهي ٿيا ست. اٺون، هيء جنهن جي ڀائٽي آ، معنيٰ چاچو، انهي کان به ستر ڪونهي. نائون، بني اخواتهن، ڀينرن جا پٽ، معنيٰ ڀاڻج، ۽ ڏهون، هيء جنهن جي ڀاڻج آ، مامو، انهي کان به ستر ڪونهي. انهن ڏهن مائٽن کان ستر ڪونهي. باقي سڄي ٻي هن دنيا کان ستر ته سڀني جو لابارو ڪري ڇڏيائين. سوٽ، ماسات، ماروٽ، پڦاٽ، ڏير، انهن جي منهن مائي نه پوندي. قرآن جو اصول آ، قرآن شريف ڏسي ٿو، جيئن حضور جن ئي نه پوڻ ڏيندا هئا ته بس. اسان جا گهر ٿي ويا اوطاقون، هر ڪو گهر ۾ ويٺو آ. هي دين جو ادو آ، هي هيئن اهي، سخت ڏوهه آ. انهي کي ته هاڻي ماڻهو عيب به نٿو سمجهي. مون کي ياد آ ته هڪڙي دفعي سن مان واعظ ڪري موٽيس. مون کي ياد آيو ته منهنجي ماسي آ ڀان سعيد آباد ۾، سڳي ماسي، امڙ وئي آ گذاري. حضور جن فرمايو ته ماسيء جي زيارت به ڄڻ ماء جي زيارت آ. مان لٿس ته هتي پڇا ڪري ڳوليان ماسيء جو گهر، ان کان دعا به گهرايان ۽ خرچڙي به ڏيانس، زيارت به ڪيان ماسيء جي. اچي گهر لڌم. در کڙڪايم، ماسات نڪتو. چيومانس ته ماسات مان ماسيء سان ملندس، دعاڙي وٺندس ماسيء کان. چيائين ته ها ماسات ڏاڍو سٺو. چيومانس ته هڪڙو منهنجو شرط آ ته ماسيء جون ڌيئر ۽ نونهر منهنجي نه منهن نه پونديون، ڇو ته پتو هو ته ڪهول واري آهي، منهنجي منهن نه پونديون. ها ماسات وڃان ٿو. گهر ويو، جاڙي ڪرائي مون کي اچي چيائين ته هاڻي هل. مان وڃان ته ماسي ويٺي آ. وڃي مليوسانس. مون کي ته روئڻ پيو اچي ته مان ڪيئن ماسيء تائين پهچي ويو آهيان. الحمدلله. ويٺو ماسي الله توکي خوش رکي دعا ڪجانء مون کي. مان اڃا ويٺس سائين اکر چوان پيو ته ولر مائن جو آيو. ادا ڀلي آهين. جيڏو جهل اوڏو انهن کي عيب ئي نٿيون سمجهن مايون. الله! حالانڪ رب فرمائي ٿو انهن ڏهن مائٽن جي منهن ڪونه پئبو، ٻين جي منهن ڪونه پئبو. ڏير جي منهن به نه پئبو، سوٽن جي منهن به نه پئبو، ڌاريو گهر ۾ نه ايندو. حضور جن کان پڇيو ويو سائين الحمو ڏير ڀلا؟ پاڻ فرمايو الحمو موت، ڏير موت آ، اهو گهر ۾ نه اچي. هڪڙي جاء تي اهو واعظ مون ڪيو ته واعظ کان پوء هڪڙو ٻه نوجوان مليو، چي سائين تون ته اسان تي اسان کي گهر ۾ جهيڙو ٿو مچائي وڃين، ٽي ڀائر آهيون، گهر هڪڙو آ، ٽئي پرڻيل آهن، هاڻي ڪاڏي وڃون اسان؟ مان چيو آ سکو مون کان، يي بازو ميري آزمائي هوئي هين، منهنجي 75 سال عمر آ، اسان پاڻ ڀائر گڏ رهيا آهيون، پرڻجي رهيا آهيون اسان، جيسيتائين گهر ملي، ستر ملي، تيسيتائين هتر ڪندا ڪيو. هڪڙو آ ستر، ٻيو آ هتر، هي هرڻيء سان تيتاري سان. ستر ٻي شيء آ، هتر ٻي شيء آ. هتر ڪيئن ٿيندو آ؟ جنهن گهر ۾ ڀائر گڏيل آهن، هڪڙو ئي گهر آ، ته جنهن کٽ تي ڏير ويٺو آ، ڀاڄائي نه ويهه انهي کٽ تي. جنهن کٽ تي ڀاڄائي ويٺي آ، ڏير نه ويهه. بک مري وڃي، پنهنجي سس کي ڀاڄي مانيء جو چوي، ڏير سان نه ڳالهاء. ايترو ته ڪري سگهجي ٿو نه. نهاري نه ان سان. نرم نه ڳالهاء ڏير سان. ماڻهو ايترو ته ڪري سگهي، اهو به ته ستر آ نه. رب کي ٻاڏائي گهرڙو به انشاء الله تعاليٰ ملي ويندس. ڪوشش ڪندو ته گهرڙو به ملي ويندو. پرڻي کان پوء ان کي ڌار ڪري ڇڏجي ته بس بابا اهو تنهنجو گهر اٿئي ۽ الله اٽو لٽو اجهو انهي ۾ رب تعاون ڪندو آهي. الله جي خاص مدد ٿي ويندي آهي ته منهنجا ڀائرو انهن کان ستر ڏهن مائٽن کان ڪونهي ٻي روء زمين جي ماڻهن کان ستر آهي. حضور جن ابا آهن امت جا پر جڏهن ماين کي خطاب پيا ڪن ته پردو لٽڪائي ڇڏي انهي جي پٺيون پيا واعظ ڪن. ڀلي ڪيڏو به ڀلارو هجي پر ان کي گهر ۾ نه آڻبو. مون کي هڪڙو لطيفو پيو ٻڌائي. چيائين ته پير صاحب هڪڙو بزرگ هجي سو ڳوٺ ۾ آيو سو هڪڙي ماڻهوء کي چيائين ته سائين ڏاڍو ڀلارو آ، بزرگ آ، متقي ماڻهو آ، گهر وٺي هل ته ماين کي به ذڪر ڏئي، نصيحت ڪري. ته هن چيو ته واقعي سائينء کي گهر به نه وٺي هلندس. ڇو؟ چي سائينء جي ته پڪ اهي ته متقي آ، پر اسان واريون متقياڻيون ڪونهن. اهي جو متقياڻيون نه هونديون ته فائدو ڪهڙو؟ تنهن جي ڪري گهر نه آڻبو، ڀلارو ڪيڏو به هجي. سنڌيء ۾ چوندا آهن ته ڌاريو نه آڻجي گهر ۾، نانگ نه وجهجي ور ۾. نقصان ٿو ٿئي ڏاڍو. خراب ڳالهه آ ته ڪنهن به حالت ۾ گهر ۾ ڌاري کي نه آڻبو. اهي ڏهه مائٽ هاڻي وري ڀيرو ڏياريانو ته ياد ڪجو، ڇو ته توهان جي لاء سورة نور کولي پڙهڻ اهو به ته وري مسئلو آ. تنهن جي ڪري هتئون پڪو ڪرائي ڇڏيانو ڀيرو ڏياري. ڏهه مائٽ ٻڌي ڇڏيو. هڪڙو مڙس، پيء، سهرو، پٽ، مڙس جا پٽ، ڀاء، ڀائٽيو، چاچو، مامو، ڀاڻيج. انهن ڏهن مائٽن جي منهن پئجي سگهي ٿي، ٻين جي منهن نه پوندي. هاڻي اسان جو اهڙو آزار ٿي ويو جو گهر ۾ فوتگي ٿئي ٿي، ماين جو ولر ويٺو آ. لاش کڻڻ جي لاء سڄي برادري هلندي. اسان ڏي ته اهو آزار آ، پوء هاڻي هتي آهي الائي ڪونهي ڪو. سڄي برادري هلندي، هلي منهن ڏسو. اي منهن جيئري ئي جائز ڪونه هو. مائٽن کي جيئري ئي ڏسڻ جائز ڪونه هو. هاڻي ڇو ٿا هلن؟ ٻه ڄڻا کڻي اچن. سڄو ورانڊو ماين سان ڀريو پيو آ، هي هلندا آهن. ۽ وري شاديء جي موقعي تي به ائين. انهيء مهل ايندو در تي. مون واري زال کي ته سڏ ڪجو. هاڻي مايون ويٺيون ٿيون ڏسن، هي ويٺو ٿو ڏسي ۽ ڪو خيال ئي ڪونه ڪو. منع آ. خاص ڪري ٻيو به سبق ڏيانو. جنهن گهر ۾ ڏسو ٿا ته شاديء تي مووي ڀرجي ٿي، انهي گهر ۾ توهان پهرين ڏينهن نه وڃو. جي وڃن ٿيون نياڻيون ته انهن کي چئي ڇڏبو ته پٽ جيڏي مهل ڏسو ته مووي ٿي ڀرجي توهان اندر لڪي وڃو. نه وڃو. ڪوشش ڪريو توهان اندر لڪي وڃو. توهان جو ڪم ناهي. ڇو ته اهي موويون وري اوطاق ۾ ٿيون هلن. ٻاهر ٿيون هلن. هڪڙو اوطاق ۾ مووي هلائي ويٺو. چيائين ته هي ڏسجان هاڻي مائي ايندئي اهو منهنجي زال. اتان فوٽوء ۾ ڏيکاري چيس ڏسين نچڻ مون واري زال جو. اهي ڏيکاري ويٺو ٻئي کي. هي موويون ٻاهر ٿيون هلن. اهڙا اهڙي خشيت ماڻهو ڪڏهن به نه ڪرڻ کپي. رب ٿو فرمائي پيو انهن ڏهن ماين ۽ ڏهن مردن جي آڏو مائي منهن کولي سگهي ٿي، ٻئي ڪنهن به مرد جي آڏو نه استاد جي آڏو نه ڇا. مدرسي ۾ به اصول آ. نياڻي نهارڻ جهڙي ٿئي جنهن تي نظر ماڻهوء جي پئجي سگهي. معنيٰ ڏهن سالن کان مٿي 11 سالن جي ان کي پڙهائڻ وارو قرآن پڙهائڻ وارو استاد چوندو پٽ گهر ويهه نه اچ ٻاهر. جيڪو پڙهيو اٿئي گنج ٿيو. هاڻي اهي پنج سيپارا تنهنجا پڙهيل اهي گنج آهن تون انهن کي ويهي پڪو ڪر. ذهن هوندس ته اڳتي پاڻ ئي پڙهي ويندو. هاڻي مون کي هڪڙو مليو ڇهه سيپارا سائين مون استاد وٽ پڙهيا آهن ٻيو مان سڄو پاڻ ئي پڙهي ويو آهيان. ڇو ته ترتيب ته هن کي اچي وئي نه يا ٻاهر نه ويهي. ۽ هي جيڪي استاد سان ٽيوشن ڏيڻ وڃن گهرن ۾ مولوي حافظ جائز ڪونهن ڪو. مايون وڏيون نوجوان انهن کي ٽيوشن نه ڏين. حرام آ منهن پوڻ ئي حرام آ انهن جي. ڏوهه آ. منهنجا ڀائرؤ! جڏهن مان ٽئين سال ٿو چوان پيو ۽ اڄ ته پهريون دفعو ٿو هتي ڳالهه ڪيان ته مان بنا حجاب جي ڳالهه ڪري ٿو وڃان، من ڪجهه انهي مٿئون اثر ٿئي. مون کي تجربو آ پنهنجو. هالاڻيء ۾ اهو واعظ مون ڪيو. اٺن ڏينهن کان پوء مرزاپور مون ٽيليفون آئي، مولوي تو هالاڻيء ۾ واعظ ڪيو آ ته ڏير ڌيرن جي منهن نه پئجي. ادو جو اسان جو ڀاء موٽيو آ ته گهر ۾ اسان ڀائرن کي ماني اچڻ نه ٿو ڏئي. مان چيو الحمدلله انهي تي اثر ٿي ويو جو نه ٿو اچڻ ڏئي. ويس ڏوڪريء جي ڀرسان آري جا ڳوٺ آ. اتي ويس ته هڪڙو مون کي هٿ کان وٺي مسجد ۾ اندر وٺي هليو. مان سڃاڻانس ڪونه پيو. مون کي چيائين، مولوي تو ڊاڪٽر خالد محمود جي مدرسي ۾ درس ڏنو هو سوره نور جو. مان انهي درس ۾ هوس. موٽي آيو آهيان، جيئن تو ستر سمجهايو مان گهر ۾ ڪري ڇڏيو. هڪڙي تي اثر ٿيو نه، اسان جي سڄي محنت سجائي آهي. اڄ هڪڙي تي ٿيندو، سڀاڻي ٻئي تي ٿيندو. نه ته به اندر ۾ سمجهبو ته يار ڪم ڪسو آهي، ڪم ڪسو آهي. اهو ئي ضمير ملامت ڪندو، ڪوشش ڪندو ته جيئن اڳتي اهڙو ڪم نه ٿئي. ته ڏير جي منهن به ناهي پوڻو مائيء کي. ٻيا جيڪي سوٽ آهن، ماسات آهن، ماروٽ آهن، اهي نه پنجمو هنن جو. جوان مڙس خامخواه ڪهڙو ڪم آهي هن جو. آئون ٿلهي ليکي توهان کي ٻڌائي ڇڏيان، جنهن مائيء سان جنهن مرد جو نڪاح جائز آهي، سوٽ سان پرڻجڻ جائز آهي نه؟ مامي جو پٽ ماسات ماروٽ سان پرڻجڻ جائز آهي نه؟ جنهن سان نڪاح جائز اٿس، هن جي منهن پڙ حرام اٿس، ڏوهه اٿس، نه پوندي منهن. رب ٿو فرمائي پيو، اهي 10 مائٽن جنهن جي منهن نه پوندي. هاڻي اڳتي ته وري اڃا نازڪ مسئلو آهي. فرمائي ٿو، او نسائهن، صلات شريف، اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله واصحابه وبارك وسلم عليه بعدد كل معلوم لك دائما ابدا. ڇا ٿو چئي ٻڌجو هاڻي. فرمائي ٿو، پنهنجين ماين سان منهن پوندي، پراين ماين سان منهن نه پئي. نسائهن، هن جو ضمير آهي نه پنهنجون مايون، انهن جي منهن پوي، ٻين جي نه. پنهنجون ڇا آهن اهي ڪهڙيون مايون؟ جن جي ديانت، تقويٰ، دينداريء جي خبر پڪي هجي، اها گهر ۾ ايندي، جنهن جي پڪ ڪانهي ڪا ته الائي ڪهڙي قسم جي مائي آهي، اها گهر نه ايندي. نساء هن لڳو بيٺو آهي. ماين جو ڇو نالو کنيو رب سائين؟ ڇو ته ڪيتريون مايون مردن کان وڌيڪ خطرناڪ آهن. حضرت عمر فاروق رضي الله عنه جي خلافت جو دور هو، انهي دور ۾ گليء ۾ لاش لڌو نوجوان ڳڀروء جو. پتو ڪونه پيو ته ڪنهن قتل ڪيو. ٻڌايو ته ويو پر خبر نه پئي. 10 مهينا گذريا ته ڏهين مهيني تي ننڍڙو ٻار تازو ڄاول ساڳي جاء تي لڌو. پتو ڪونه پيو ته ڪهڙي مائيء ڄڻيو. خبر نه پئي. جاسوسي دين ۾ حرام آ. نه ڪيائون، پتو ڪونه پيو. حضرت عمر فاروق کي ٻڌايائون، سائين لاش جنهن جاء تي هو ته هي ڇوڪرڙو هي لڌو آ ٻار. حضرت عمر فاروق فرمايو ته ڪنهن کي پالڻ لاء ڏيو، پر ڏسو ته ڪا مائي اچي ٿي، ٻچڙي کي کڻي ڇاتيء سان ٿي لائي، پيارڙو ٿي ڪري ته مون کي ٻڌائجو. هاڻي سائين ڇوڪرڙو پلجي پيو. هڪڙي مائي اچي انهي ٻارڙي کي سيني سان لائي، چمڙيون ڏئي، ڀاڪر پائي وري هلي وڃي. پر ٻيء ٽيء هن جي ڪار اها هجي. حضرت عمر فاروق کي ٻڌايائون ته سائين هيء مائي ايندي آهي، ٻيو ڪوئي ڪونه ٿو ايترو پيار ڪريس، اها ڪندي اٿس. حضرت عمر فاروق تلوار کڻي مائي جي مٿان ويو. ڇا ٿيندو آهي تنهنجو اهو ڇوڪرو؟ ٻارڙو تنهنجو ڇا ٿو ٿئي؟ تون ٿي پيار ڪرينس، جان کٽو آهي. مائي ويچاري ڏڪي پئي. چيائين سائين اڄ توهان سان سچي آهي. مان گهر ۾ اڪيلي رهندي هيس. پوڙهي مائي آئي، ڌيء وٺي آئي ته هي منهنجي جانڙي آ ڌيء. ڪاڏي سفر تي ٿي وڃان، ڪاڏي وٺي وڃانس. هي تو وٽ رهندي، مان جيسيتائين سفر تان موٽان تو وٽ هجي. مان چيو ته ٺيڪ آ، مان اڪيلي آهيان، هڪ کان ٻه ڄڻيون ٿي پونديون هونديون گهر ۾. رهي مون وٽ، هن کان ستر مان نه ڪيان، مون کان نه ڪري. پر سائين پوء هيو ڇورو، زنانا ڪپڙا، اڃا ڏاڙهي لٿي ڪانه هيس پر ڳڀرو هجي، جوان هجي. هڪڙي ڏينهن مان جو ننڊ پئي هيس ته منهنجي مٿئون چڙهي ويو. بڇڙائي ڪيائين، مان ته جڏهن ڇڏايو انهي کان جان، تڏهن ان مان قتل ڪري گليء ۾ ڦٽو ڪيو. غيرت جو مسئلو هو، پر مون کي ٻار رهجي ويو. هاڻي جڏهن اهو ڄائو ته مان گليء ۾ ڦٽو ڪيو، ڪهڙو شرم کان مان ڪنهن سان ڳالهه ڪيان، اڪيلي ته هونئن ئي رهان پئي. حضرت عمر فاروق فرمايو ته تنهنجو ڪو ڏوهه ڪونهي ڪو، ڏسو ته مايون ڪهڙا ٿيون ڪم ڪن، ڪهڙو غلط ڪم. تڏهن رب سائين اڳڙي ئي فرمايو، نسائهن، پنهنجين ماين کان سواء ٻين کان به ستر آ، پردو آ. ۽ جيڪڏهن اهي ڀاڳڙياڻيون ڌاڳڙياڻيون اچن ٿيون نه، اهي ته چوري به ٿيون ڪري وڃن. ڇل اڱڻ تي مائي نه هجي نه، چوري ڪري وڃي. هاڻي به ائين ئي، هڪڙي مائي اوچتو آئي، امڙ خير، خيرات، اوکٽو مائي هجي، الائي ڪير هجي. اسان جون قدرتن هر گهر ۾ مائي جاڳي پئي. وري ٻئي پاڙي ۾ منهنجا ٽي پٽ پيا رهن، وري انهن جي گهر ۾ ٽپي وئي. اتي وري ننڊ هجن سڀئي ته کيسي ۾ 1500 الائي 15,000 جو ڪڍي وئي مائي ويندي رهي. ها اهي نقصان به آهن. رب سائين اڳڻ ئي ٻڌائي ڇڏيو آهي، نساء هن، پنهنجين ماين کان ستر ڪونهي، ٻين ماين کان به ستر آهي. صلوة شريف. اللهم صل على سيدنا محمد النبي الامي وعلى اله وصحبه وبارك وسلم عليه بعدد كل معلوم لك دائم. او ما ملڪت ايمانهن او التابعين غير اولي الاربة من الرجال. چريو هجي انهي کان به ستر ڪونهي، ڇو ته مڙندو ئي ڪونه ڪو چريو، عقل ڪونهيس ڪو، سمجهه ئي ڪانهيس ڪا. اڳتي ٻڌجو، فرمائي ٿو او الطفل الذين لم يظهروا على عورات النساء. ٻار ڪي لسي وٺڻ ٿا اچن، ڪي مدرسي جا طالب ماني وٺڻ ٿا اچن، ٻار اچن ٿا نه پاڙي وارا، يا وري شام جو وري مايون نڪرنديون ته مان اڄ پاڙي مان چانهه ٿي پي اچان فلاڻيء وٽان، ته وري ٻار به گڏ هوندا اٿس، ڇوڪرڙا به. واه منهنجا رب! ڇا ٿو فرمائي ته اوي طفل، طفل معنيٰ ٻار، الذين لم يظهروا علي عورات النساء، جنهن ٻار کي ماين جي سونهن سوڀيا جي خبر ڪانهي، اهو گهر اچي سگهي ٿو، جنهن کي پتو پوي ته هيء سهڻي آهي، هيء ڪوجهي آهي، گهر نه ايندو. مون تقريباً 38 سال پڙهايو آهي. مون کي پنهنجو ذاتي تجربو آهي ته جيڪو ڇوڪرڙو پنجين جماعت پڙهي ٿو، سنڌي، انهي کي سڀ ڪجهه خبر آهي. هيء بازو ميري آزمائي هئي، مان به اها عمر گذاري آهي ته پنجين جماعت پڙهي ٿو ۽ سمجهه ۾ اچي وڏڙو آهي، ڀلي مدرسي جو طالب هجي، گهر نه ايندو، ٻاهر بيهندو، دروازي تي بيهندو. وڏو نقصان آ. حضرت سائين ٻير وارن جي سامهون مان ويٺو هوس، تار آئي سانگهڙ مان، فلاڻو ماستر، جيڪو ان کي مدرسو به هيو، ماستر به هيو، سائين ٻير وارن جي خاص تعلق وارو هو، اهو قتل ٿي ويو. جڏهن ٽن ڏينهن کان پوء لاش ان جو لڌو ٻوڙن منجهان، سانگهڙ ۾ ضلعو اڳي الڳ هو، شهر الڳ، انهي ضلعي منجهان ٻوڙن منجهان لاش لڌو. قتل ڪرڻ وارا سندس زال هئي ۽ ڇوڪرو طالب هو. جنهن طالب کي نماڻو سمجهي گهر ۾ ڇڏي، تون ٻچو آن، تون گهر ۾ به ماني کائي ويندو ڪر، نماڻو ڇوڪرو آن. مون کي ان جو نالو به ايندو آهي، مان سڃاڻان به ٿو، پر مان سايو ڪري هاڻي مرحوم گذاري ويو آهي. الله معاف ڪري. مائيء انهي گڏجي ان کي ماستر کي قتل ڪيو. جڏهن اها تار سائين جن جي آڏو پهتي، سائين جن ٿڌو ساهه کڻي فرمايو ته اي قرآن ڪيڏو ٿو جهلي، رب ڪيڏو ٿو جهلي پيو ته طفل ٻار کي به تيسين اچڻ ڏيو جيستائين سونهن سوڀيا جي خبر ڪانهيس. هي پٽيلو سڏي سڏي بس الله هي اسان جو پٽيلو آ، پٽيلو ڪري ٿا پاليون، جائز ڪونهي ڪو. وڏو ٿيندو ته ان کان مائيء کان ستر ڪندو. جيسيتائين ٿڃ نه ٿو پيئي مائيء جي، تيسيتائين منهن پڻ جائز ڪونهيس ڪو. ويٺو ويٺو هجي، ناهي اولاد تو رب جي تقسيم آ، ڪنهن کي ڏئي ٿو ڪنهن کي نه ٿو ڏئي، ان کي منهن پڻ جائز ڪونهيس ڪو. پرائو ٻار آ، پرائو اولاد. وري اسڪول ۾ لکرائيندي منهنجو پٽ آ. نعوذ بالله من حضور جن فرمايو بغير والد پنهنجي پيء کان سواء ٻئي جو سڏائڻ ئي حرام آ. جنهن جي اولاد آهي تنهن جو آهي. اها نه ڪرڻ کپي. رب ٿو فرمائي والطفل الذين لم يظهروا علي عورات النساء ٻار به نه اچي. هاڻي ڇوڪرا ڌوڪرا هيڏا سارا گهرن ۾ نوڪر ٿا رکجن پيا. اسان جا به مائٽ آهن اهڙي قسم جا. اهو مائٽ گهرن ۾ اسان کي شرم ئي ٿيندو آهي ڏاڍو. هي ڇا آهي هيڏا سارا آهن ڇورا. هاڻي اهي چانهيون کڻي اچن گهر ۾ پيا هلن مانيون پچائن اهو ڇا آهي. قرآن شريف جهلي ٿو اهو نه هجڻ کپي. طفل الذين لم يظهروا علي عورات النساء. جن کي خبر آهي ته هيء سهڻي آهي، هيء انهيء منهن نه پئي. ٻيو ڏسيانو، کدڙو به گهر نه اچي. حضور جن جي روبرو هڪڙو کدڙو بيٺو هو. حضور جن کي ڇا ٿو چئي؟ چئي سائين جڏهن فلاڻو شهر فتح ڪرين ته اتي جي امير جي ڌيء تون کڻجان پنهنجي لاء. نالو به کڻي ويو ڇوڪريء جو. حضور جن فرمايو فقير ڇو؟ چئي سائين ڏاڍي سهڻي آهي. ته حضور جن صحابه ڏي نهاري فرمايو ته ٻڌو ٿا انهن کدڙن کي گهر ۾ نه اچڻ ڏيو، پنهنجو افعال ڪونهن پر چغلي ته ٻاهر هڻن ٿا نه، اهي گهر ۾ ڳالهيون ته ڪن ٿا نه گهر جون ٻاهر، تنهنجي ڪري انهن کي اچڻ نه ڏبو. اڃا ٻيو توهان کي سيکاريان، گهر ۾ ڀاتڙي وڏا ٿين، هڪ کٽ تي وڏڙو ڀاء ڀيڻ نه سمهن، هڪ کٽ تي ٻه جوان نياڻيون نه سمهن، هڪ کٽ تي جوان ٻه ڀائر گڏ نه سمهن، کٽ الڳ ڪيو. بسترو الڳ ڪيو. هڪڙي ڪمري ۾ اڳل ڀاء ڀيڻ نه سمهن. نقصان آ. مان وڌيڪ ان کي کوليان نه ٿو پر اصول دين جو اٿو. ڪيترا اهڙا حادثا ٿيا آهن. هاڻي 3 سال ٿيا آهن الائي 4 سال. مولوي محمد فون آئي مولوي محمد ادريس ڏي مون کي پيو ٻڌائي. چيائين بابا مائيء فون ڪئي ته اسان. گهر ۾ گڏ کٽ تي سمهنداسون ڀاء ۽ مان، کٽ جي سوڙهي. سو سڀ ڪجهه ٿيو. هاڻي اسان وڏا ٿياسون، ڀاء پرڻجي ويو، مان پرڻجي ويس، اسان جو اولاد پاڻ ۾ شادي ڪري سگهي ٿو يا نه؟ ڇا ٿا سمجهو؟ سمهڻ جو ارڪان به سيکاري ٿو. هو جيئن مان لطيفو ٻڌائيندو آهيان نه ته وهانء مهل، شاديء مهل کٽون وٺي ايندا آهن ته جيئن ڄڃ ويهي. هڪڙي کي وڃي در کڙڪائين ته کٽ ڏي اسان جو وهانء آ. چيندو اسان وٽ آهن ئي ٻه کٽون. هڪڙيء تي سمهندو آهيان بابو ۽ مان، ٻيء تي سمهندي آهيان امان ۽ منهنجي زال. چيندو اڙي کٽ ڏيو نه ڏيو پر سمهون ته فضيلت سان. سمهڻ جي فضيلت به ڏسي ٿو. اهو غلط ڪم آهي اهو. حياء سان هلي ماڻهو. ۽ اڳئين دفعي توهان کي ٻڌايو هئم ته بنا اجازت جي نونهن جي ڪمري ۾ ناهي وڃڻو. ڌيء جي ڪمري ۾ ناهي وڃڻو، اجازت وٺڻ کان پوء وڃي سگهي ٿو. ڇا ٿو فرمائي؟ او الطفل الذين لم يظهروا علي عورات النساء، ٻار به تيستائين ويندو جيسيتائين ان کي خبر سونهن سوڀيا جي ناهي، خبر پوندي ته نه ويندو. اڳتي ڇا ٿو چئي؟ ولا يضربن بارجلهن، مائي هلي ته پير آهستي کڻي، ڇو ته اڳي جهانجهر ٻڌنديون پيرن ۾. ڇمڪي واري، اسان ڏٺيون اهي، چانديء جي ٺهيل هوندي هئي، پوء هل ته ڇمڪ ڇمڪ ڇم ڪري هلندي هئي. مايون هاڻي ڪونهن، هاڻي سڳيون به نڪري ويون مٿي واريون، ته هي جانجهر به نڪري وئي، هاڻي زيور نوان اچي ويا، فيشن نوان اچي ويا، ته جنهن کي جانجهر هجي پيرن ۾ يا جنهن ڪو دٻڪو هلڻ جو به نه ٿئي. هي ڪيڏو ٿو قانون ڏسي. فرمائي ٿو ليعلم ما يخفين من زينتهن. متان انهي جي زينت ظاهر ٿي پئي. ٻي جاء تي رب فرمايو، فلا تخضعن بالقول، ڳالهائڻ مهل حضور جن جون گهر واريون انهن کي رب ٿو فرمائي پيو ته ڪنهن سان جي ڳالهائڻو پئي، مسئلو ٻڌائڻو پئي ته نرم لهجي سان نه ڳالهائجو، ڪڙڪ لهجي سان ڳالهايو. ڪهڙو ڪم آ؟ ڇا آهي؟ اهو ڳالهائڻ به نقصانڪار آ. ماين کي موبائل ڌوبائل نه ڏيو. مان اڳئين دفعي به ڪجهه پارت ڪئي آ. نياڻيء کي جي موبائل تي ڳالهائڻو آ ته توهان جي موبائل تي توهان جي روبرو ڳالهائي. پنهنجي مائٽن سان ڀلي ڳالهائي، چاچي سان ڳالهائي، مامي سان ڳالهائي، جنهن سان جائز آ ڳالهائڻ، سوٽن ماساتن سان نه ڳالهائي. هاڻي ئي اسان جو منهنجو هڪڙو ڀاڻيج پرڻيو ڌارين مان. ان وري سوٽ انهي جو اچي ته مائي انهي جي جيڪا پرڻيو مائي انهي جي وري ڪلهن تي هٿ رکيو، فوٽو ڪڍ، هيئن ڪر، هيئن ڪر. هن کي ڳالهه وڻي ڪانه پئي، مهينو کن رکي طلاق ڏني. ڇو ته اسان جي ته تهذيب ٻي آ نه، هنن جي تهذيب وري ٻي. طلاق ڏئي ڇڏي. ڪيڏي خراب ڳالهه ٿي پئي ته منهنجا ڀائرو الله تعالي حياء سيکاري ٿو، ولا يضربن بارجلهن، پنهنجو پير جو دٻڪو به وڏو نه ڪجو. شيخ سعدي رحمة الله عليه گلستان ۾ بوستان گلستان ۾ لکيو آ، جنهن گهر جي ماين جو آواز ڀت کان ٻاهر ٻڌجي ٿو، انهي گهر ۾ خير ڪونهي، برڪت ڪانهي، ڀلائي ڪانهي. نه ٿيندو آواز ٻاهر. ولا تخضعن بالقول، انهن موبائلن ڌوبائلن مان نقصان ٿو ٿئي. مان شايد اڳي ٻڌايو هو هڪ دفعو ڀيرو ٿو ڏياريان ته آيو وٺڻ هڪڙو مون کي سائين نڪاح هئا هلو ڪار ڪاهي آيو مان ويس اتي ٽي ماڻهو ويٺا آهن ٽي کٽون پيون آهن ماڻهو ٽي آهن هو ڄڃ ڪاٿي آ جي ڄڃ ڪانهي سائين ليلپور مان ڇوڪري آئي آ موبائل تي انهي جو نڪاح آ. مان چيو توهان کي شرم ناهي؟ مون کي ڪنڊياري منجهان ڪهلي آيو انهي لاء ٻيو توهان کي ملو ئي هٿ ڪونه پيو اچي. مان ورائي لانگ گاڏيء تي ويو کارڪون اتي ئي رهيو اچي گهر پهتس مان ته اهي خرابيون ٿيون ٿين، نقصان ٿا ٿين، نه ڳالهائن. منهنجا ڀائرو رهو ولا ما يخفين من زينتهن پنهنجي زينت انهن جي متان ظاهر ٿئي تنهن جي ڪري گهر ۾ آهستي هلنديون. هاڻي ته مولودن جي بهاني سان مايون ٿيون ڳائن، ٽي ويء تي مايون ٿيون اچن، اسان جا ڇوڪرا پيا ٿا ڏسن، پراوا مرد پيا ٿا نچن ته اسان جون نياڻيون پيون ٿيون ڏسن. ڪيڏو ظلم ٿي ويو، ڪيڏو قهر ٿي ويو. هنن اسان کي بي پردگي ڏئي ڇڏي آ. هاڻي اين جي اوز وارا نياڻيون نوجوان ٿا وٺن. هڪڙو اسان جو ملو چوين پيو ته اڙي ٻارڙ ڄائڻ ٿيون سيکاريو نه توهان ماين کي نه، اهي ته پوڙهين کي خبر نه ته ڪيئن ڄڻبا آهن. هاڻي نوجوان نياڻيون ڪنواريون انهن کي ڪهڙي خبر. نه نه پئسا ٿا ڏيون اسان کي نوجوان کپن نياڻيون. الله هيء شرارت ناهي ٻيو ڇا آهي. ۽ هيترا پئسا هزارين ٿا ڏين پيا ڇا جي ڪري هنن مون حياء کسيو حياء کسيو پوء اسان جو شڪار هو پوء اسان جا جتي وڻندو تتي اسان سوڀ ڪنداسون فتح ڪنداسون هنن جي ڪوشش اها آهي ۽ هيڏانهن اسان جي ڪوشش هوندي ته اسان حياء شرم سان هلون. رب ڇا ٿو فرمائي. توبوا الي الله جميعا اڳي توهان کي خبر ڪانه هئي، اڄ توهان کي خبر پئي آ، هاڻي اڄ کان وٺي توبه تائب ٿيو، ڇڏي ڏيو. حضرت سائين ٻيهر وارن وٽ هڪڙو ماڻهو آيو تعويذ لکرائڻ، صلات شريف، اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وصحبه وبارڪ وسلم عليه بعدد ڪل معلوم لڪ دائما ابدا. تعويذ پنهنجو لکرائين. زال جو لکرائين، ڌيء جو لکرائين. چي سائين ڀاڄائيء چيو هو ته تعويذ وٺيو اچجانء. سائينء جواب ڪونه ڏنس. گهڙي رکي چيس سائين ڀاڄائيء جو تعويذ. ته سائين چپ هو. سائين وڏي ئي ٿو ڳالهه ڪيان. ٽيون دفعو جڏهن چيس ته سائينء فرمايو ته توکي شرم ناهي. ڀاڄائيء سان توکي ڳالهائڻ جائز آهي. توکي منهن پوڻ جائز آهي. ڌڪ کڻي ٻڌي رهي ته ڀاڄائيء جو تعويذ، ڀاڄائيء جو تعويذ. توکي منهن پوڻ ئي جائز ڪونهي. منهنجا ڀائرو ڪجهه حوصلو ڪبو، ڌاريا ڌاريا اهي مٽ مائٽ گهر ۾ نه اچن. آئون وري اڳئين دفعي توهان کي ڏس به ڏنو هوم ته مٽ مائٽ اهڙا لڳي ٿا وڃن، جيڪي چون ته اسان گهر هلنداسين. پهريون اصول اهو آهي ته توهان ڪنهن جي گهر نه وڃو. توهان جي ڪنهن جي گهر نه ويندؤ ته ڪنهن کي جرئت ڪانه ٿيندي جو توهان جي گهر اچي. پر وري ڄٽ آ، اڻ ڄاڻ آ، هن کي دين جي خبر ڪانهي. اهو ته چوندو نه. توهان ملا آهيو، توهان نه هلو ته نه هلو، اسان هلنداسين گهر ادين سان حوال ڪنداسين. پوء جڏهن اهڙو مٿي ڦريو لڳي وڃي نه ته مان شايد ڏس ڏنو هجي پر ڀيرو ٿو ڏياريانس، پوء توهان کي ڏس هي آ انهيء خدا خاطر مفت ۾ ته نوجوان مايون اندر ٿين، ورهانڊي ۾ ٻه کڳڙ ڪراڙيون ويهاريون. هي مائٽ اچي ڀلي انهن سان ملاقات ڪري حالي حوالي ٿي موٽي وڃي. سڄي زندگي جان ڇٽي پوندو وري انشاء الله توهان کي ڪڏهن چوندو ئي ڪونه ڪو. ڪجهه پنهنجو حوصلو به ته هجي نه. جيڪو جيڪو گهر ۾ ويٺو آهي ڇا مسئلو آهي ۽ پاڻ ماڻهو وڃي ته به ائين. ڏسو ته گهر ۾ شادي مرادي آهي ته ڪوشش ڪري وڏين ماين کي موڪليو نه موڪليو نياڻين ننڍين کي. ڪي جڏهن پرڻجن پوء پاڻ ئي وينديون. حالي في الحال ئي نه موڪليو. چاچن مامن جي گهر نه ٽڪن. نقصان آهي وڏو خرابي آهي. الله تعاليٰ ٿو فرمائي پيو توبو الي الله جميعا لعلڪم تفلحون جي جهان تي ڪامياب ٿيڻ چاهيو ٿا ته انهي بي پردگائيء کان توبه ڪريو، معافي گهرو رب کان. احساس لازماً هجڻ کپي ته هي اسان جي روش غلط آ، ڪوشش ڪبي ته توفيق الله ڏيندو. گهرڙو الڳ هجي، منهن هڪ ٻئي جي نه پئجي. ماڻهو جيڪڏهن ڪوشش ڪندو ته مدد وري رب ڪندو آ، الله ڪندو آ. دين تي هلڻ ڏکڙيو ٿي پيو آ هاڻي. پر احڪام جو رب جا آهن ته اهي ڪاڏي ڪجن؟ رب جو سمجهائي ٿو ته اهي آيتون ڪاڏي ڪجن، ڪڍبيون ڪاڏي؟ حڪم ته رب جو اهو آهي. پوء جيڪڏهن ائين هلبو ته آساني ٿي پوندي. ان کان پوء رب ڇا ٿو فرمائي؟ وانڪحوا الاياميٰ منڪم والصالحين من عبادڪم ٻيو حل انهي جو اهو اٿو ته غير شادي شدن کي نڪاحڙو ڪرايو، شاديون ڪرايو، پرڻايو، پٽن کي، نياڻين کي گهرڙو ڏئي ڇڏڻ ڌار، ان يڪونوا فقراء فسيغنهم الله، جي سڃا هوندا مسڪين، ڇو ته هاڻي گهڻا نوجوان ائين به ٿا چون ته مان کي نوڪري ملي پوء پرڻبس، ۽ رب ٿو فرمائي سڃو هوندي ته الله تنهنجي روزيء ۾ برڪت وجهندو، نڪاح کان اهو رڪاوٽ ڪانهي ڪا. ڪي چون ٿا اڃا پڙهي پيو ٿو. ابا اسان پڙهندي پنهنجن ٻچن کي پرڻايو آ. مولوي محمد ادريس مدرسي ۾ پڙهندو هو. ست پٽ منهنجا پرڻيل آهن، ستن ئي پڙهائيندي مدرسي ۾ پڙهندي پرڻايو اٿم، ڪهڙو نقصان ٿيو؟ وفاق جا امتحان ڏائي آيا، پاس ٿي آيا، سٺين مارڪن سان پاس ٿيا. علم الله جي تقسيم آ، جنهن کي نصيب هوندو اوترو ڪندو، وري پڙهي ته پيو. اهي بهانا نه ڪرڻ کپن. غير شادي شده کي نڪاح ڪرائبو، شادي ڪرائبي ته حياء، اخلاق، تندرستيء جو بچاء ٿي پوندو. الله تعاليٰ فرمائي فرمائي ٿو، مسڪين هوندؤ ته مان توهان جي مدد ڪندس. والله واسع عليم الله ڪشادو آ، الله جو علم به ڪشادو آ. هي احڪام رب انهي ڪري ٿو سيکاري جو اسان جي مشين ٺاهي رب اهي ته انهي جا دستور ۽ قانون به رب ئي ڏسيندو. انهن تي هلبو ته ڪامياب، نه هلبو ته ناڪام. مثال ڏئي ڇڏيان، موٽر سائيڪل جنهن ايجاد ڪئي، انهي چيو ته هي هلندؤ پيٽرول تي. پر جي نه اسان ان ۾ لسيء جا ٻه ليٽر وجهي هلائينداسين، موٽر سائيڪل ته ڪانه هلندي. ڇو ته جنهن ٺاهي آ، انهي اصول ٺاهيو آ پيٽرول جو ته اها نه ڪو هاڻي ڊيزل تي هلندي، نه ڪو ڪروڊ آئل تي هلندي، نه ڪو لسيء تي هلندي. هلندي پيٽرول تي. هيء اسان جي انجڻ مردن ماين جي ٺاهي رب اهي، اها هلندي انهن اصولن سان جيڪي رب ڏسي، قانون ڏسي. اهو قانون جو ڪتاب هي آ. هن ۾ قانون آهن، اصول آهن. گهر جا اصول هي هن. ٻاهر جا اصول هي هن، الله نه سمجهائي ته ٻيو ڪير سمجهائي. رب کي پارت آ، عمل جي توفيق عطا فرمائي. ڏکڙي ڳالهه لڳي هجي ته معافي. اڳتي انشاء الله تعاليٰ ٽن سالن تائين وري انشاء الله تعاليٰ اهو بحث نه ٻڌندؤ. ڏکيو آهي، مون کي به سجهي ٿو ته ڪيترن کي ڏکيو لڳندو آهي، پر ڪڙي دوا ۾ فائدو وڏو هوندو آهي. آخر دعوانا الحمد لله رب العالمين. اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي اله وصحبه وسلم. الله سائين تو ٻنهي جهانن جون ڀلايون نصيب فرمائي، قبر قيامت جو عذاب کان بچائي. منهنجا الله سائين بي اولادن کي صالح اولاد عطا فرمائي. منهنجا الله سائين تو اسان جي ٻچن کي، گهر ڀاتين کي نيڪ صالح، هن مسجد کي، هن مدرسي کي، اسان جي گهرن کي آباد ڪر. ڪريم بي روزگارن کي حلال جي روزي نصيب فرما، روزي ۾ برڪت نازل فرما. جن حج نه ڪيو آهي انهن کي ڪعبة الله جي زيارت نصيب فرما. جيارين ته ايمان سان، مارين ته ايمان سان، آخرت ۾ اٿارين نيڪن ڀلارن سان. ربنا تقبل منا انک انت السميع العليم تب علينا انک انت التواب الرحيم. صلي الله تعالي علي خير خلق محمد وعلي آله.